ناظرین لبنان میں اسرائیلی حملن کھان پوئے ہزارے مانو جی لڈ پلان روڈن تے افرا تفری جا منتر نظر آیا پڑے خابرو ایجنسی موجب اسرائیل لبنان جے گادی وارے شہر بیروت سمیت مختلف شہرن تے گزرل بن ڈین میں سمے فضائی حملہ کرے چکا ہے جن جے نتیجے میں ہنیر تائیں 490 شہری فوت تھی چکا ہیں جڑے تے 1000 کھان ودی کا زخمی ہیں رپورٹ موجب شہری آبادی تے اسرائیلی حملن کھان پوئے ہانے لبنان جا مانو گھرن کے چھڑے لڈ پلان تے مجبور تھی ویا ہیں ہزارے مانو محفوظ علاقن طرف ونی رہا ہیں جے سبب گادی وارے شہر بیروت جے روڈن سمیت لبنان جے مختلف ہائی ویز تے گاڑین جوں ڈگھیوں قطاروں لگل ہیں